رمضان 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 وی بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے داد پاک اللہ پمنگالوی فضل احسان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے سمرخ کولی میاشتا چی نازل پکی قرآن دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے میاش د ثوابونو دا ډیرا د اجرونو دا ډیرا د اجرونو دا د پاک الله کریم درنګ رنگ نعمتون دا درنګ رنگ نعمتون دا یا ډیر فضیلتونه لري رب ورکړي شان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے دی کی عبادت کوا ډیر ډیر تلاوت کوا ډیر ډیر تلاوت کوا سوال د پاک الله لا د خپل ځان د مغفرت کوا د ځان د مغفرت کوا وای رب مقدر کړي دا تړلې شیطان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے رمضان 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 وی بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے یو فرض عمل دی پا او یا رب قبلاوی پکے لوی رب قبلاوی پکے دا غسی نفلی عمل پا فرضو بدلوی پکے پا فرضو بدلوی پکے یرور لگ ہمت اگڑا اللہ دیر مہروبان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے رمضان دے رمضان دے بیا ماہ رمضان دے رمضان دے رمضان دے بیا ماہ رمضان دے دی کی خیراتونا ورکڑا دی کی صدقہ ورکڑا دی کی صدقہ ورکڑا او مخی دا اختر دا منزنارو رسر سایا ورکڑا رو رسر سایا ورکڑا یا مکڑا گناہونا توبہ پاسا تاوان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے رمضان رمضان بیا ماہ رمضان
یا سمرخ کولی میاشتا چه نازل پاکی قرآن دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے سورج جوندن دے دا غزان لقیمتی کڑائے زان لقیمتی کائے او دیکھ پاک اللہ رضا کڑا زان دے جنتی کڑائے زان دے جنتی کڑائے یا اے خاک سارا زکوا دا وخدر ناروان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ رمضان دے سمرخ کولی میاشتا چے نازل پاکی قرآن دے بیا ماہ رمضان دے اللہ بیا ماہ